سربي سايباني او سايباني يا سيدرا برا بڑائی بندے ہیں دیا یو رانا صاحب تیری عزت کیتی چوں بندے وچ باویں اپنی قدر گھٹائی بندے ہیں دیو احسان سمجھ ساڈا بے لجیا سان سمے جو ساڈا بے لجیا واہ کیا بات ہے کیا بات ہے اسی ملک دیا کر چائی ودے ہیں ہائے تے سے ما جڑا جگرا سائنا دیوی تینو وات وی نا لگائی ودے ہیں دیو بھائی تے تو ملو اینا ہے ਇਨ ਵਸਨਾ ਹੈ ਦਿਲ ਦੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਮਨਸਿਲਾ ਬਾਵੈਂਦੇ ਵਾਹ ਕੀ ਬਾਤ ਅੱਲਾ ਹੁਸਨ ਦਾ ਸ਼ਾਗਰ ਬਣਾਏ ਜਿਹਨੂੰ ਝੁਕਣ ਗੁਲਾਬ ਬਾਵੈਂਦੇ ਕੀ ਬਾਤ ਹਾਏ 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 ਆਪ ਚ ਨਿਕਲ ਵੈਂਦਾ ਹੈ ਜਦਾਂ ਸਾਹਮਣੇ ਦਾ ਨਾ ਬਾਵੈਂਦੇ ਕੀ ਬਾਤ ਹੈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਕੀ ਬਾਤ ਬੋਲ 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 ਆ ਰਣ ਸਾਹਿਬ ਆਓ ਮੈਨੂੰ ਹੋਰ ਕੋਈ